چه خار کی روان دے خلق اور پسے دے منڈی کے لیونی دا مٹ نہ راونیو او پا وکی ور تسوئی چه وکی ور تسوئی لیونی ٹک ٹاک شو بالکل برابر شو نور شور جو شو چه عبداللہ ابن مسعود پیدائشی لیونی ہو دا غا پا وکی سوئی اگا برابر شو روغ رمٹ شو خبر امام الانبیاء محمد رسول اللہ تراور سیر اللہ نبی کریم ابن مسعود اے ابن مسعود دارا تو اے آتا دد پا وکی سوئے جدا برابر شو دا خو پیدا شیلے ونے ہو تاور تسشے ہوئے جدے روخ شو نو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نوئی کیا رسول اللہ نور میں سندیویلی مادت لسمی سپاری دا سورت المومنون آخری آیت نویل دی افا حسیبتم منما خلقناکم عبسا وانکم الینا لا ترجعون فتعال اللہ الملک الحق لا الہ الا هو رب العرش الکریم تراخرہ پوری ودایتنا میں ہوئی لے ونے روغ شو نبی کریم اے ابن مسعود واورا لو ان موقنن تا خود لے ونی پوا کی ہوئے لو ان موقنن کچر پوخ یقین والا پخ یقید والا دا آیتنا ہوئی او داغ پلارا کے غر راغلے ہی رکاوٹ ورطا جوڑ شوئے اللہ بد دی قرآن پا وجا غر دا غزین لری کی ددلار بصفا کی قرآن خلار صفا کی خسو خبر دے ان دق عمرہ انہیں خبر دی استادی بس میں خفائی نکی اللہ تی ہوئی تعویز ہو لی کئی استادی ان دقی تکاروے لسنڈا لتعویز میخی لتعویز غوا لتعویز پیسا لتعویز زمان کو آتا یو اغبا بس تجیب بدبخت و اغبا می خون پا چیزینا پا تاویز سنڈا کو تو پا دامی سنڈا قرآن دینا پارا را غلے دی دو غیا نخکر ہوتا لکو تا زڑن کا تا سو آیا دین گو رہے او چکل ای اونی ملیشی نو خدا یو دیکھ یو آیت ویلو طاقت ان لگی ویلی نیشی پکلی او زکل زخو پا دی ملک دیر او گرزیدم زکل اگل گرزم نو پا لارے او خاندم او ورزمی او ملگری تاوی یو بورڈ میں پڑاو کو اگر بورڈ باندی جی پھر کیا سارے مسائل کا حل سارے مسائل کا حل وہ ای بورڈ دو حضرت سے بورڈ نے اکثر بورڈ مگر ملگری تاوی آسے منڈے وائی بس اس یہ اکار پاتے شوئے دی اغسر میں راضے ٹول اللہ تے یو خط ہو لی کہ چا اللہ ستا ضرورت نہ دے پاتے شوئے اس مسئلے ٹول کتے حل کی گی پہ ہارا گلے کسا کی یو پروک تے گوئے آر سزا لکھو لا حول ولا قوت اللہ بے خدای دعوی شروع کری دا سو اجدا کل اچھ دا اللہ دے کتاب نہ سڑے نہ خبر ہے کنا دے ان پتک کشن تیسی زنو ورزی اگئی ہم دے عزت اخلاص کی دے مال نہیں اخلاص کی دے دولت نہیں اخلاص کی اللہ دے منگلہ دے قرآن پورا کی اللہ دے زمانگ پر نسلوں کی دے قرآن خادمان پیدا کی او کو جن وفا اکرلا بیا با ملاقات کی گی گرمی ہم دا تاسو ہم ستڑی عظم پر سفر کے ہم وصر اللہ دے راورا سے دما او کو جن وفا اکرلا بیا با ملاقات کی گی آخر دعوانا ان الحمد للہ رب العالمين جو دعا بوکم اللہ آمین اللہم لکا الحمد حتی ترزا ولکا شکر حتی ترزا ولکا السناء حتی ترزا اللہ چکم کسن را غلی دی حاضری قبول کی مولا کریم پا جولے کی رحمتوں نے واجہ ہے اللہ چاہلہ سنا پور تکڑی دی جولے دی رحمتوں نے لکی کہ اللہ لازم لحاجتوں نے سر تکی اللہ مجھے محتاجہ کہہ اللہ
منستاد در محتاجی و اللہ منگا بلچا پر ٹھیک نکے اللہ اللہ زمانگا دستگیری ہو کے مالکا چکمہ شما ناندہ غیری گورا گانا تولو تا خیر و برکت اور کے اللہ جولے کے خیر و برکت ہوا چاہے اللہ چاہتے دی پروگرام انتظام انسرام کر لے دی دنیا و داخر برکت ہوا دی سوالو کئی اللہ دے پا عالم اسلام کی امن پیدا دی اللہ دے بدامنی و خون ریزی ختم کی اللہ دے بدامنی ختم کی اللہ دے دا امن و خوشحالی راو دی اللہ دے پدے ملک پاکستان کی امن و خوشحالی راو دی اللہ دے خلق و غمون پا خادو بدل کی خلق و پریشانی تکلیفون پا راحتون بدل کی اللہ دے پدے ملک پا دے اخبر رحمو کی اور اللہ دے دا کفار و سازشون ناکام کی اللہ دے دا مسلمانانو دا جان مال عزت دین آبرور و دا عزت حفاظتو کی وصلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه.